السلام علیکم، میں ہاں ملک افضل تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اڄ ولاگ۔ سب توں پہلے چینل سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو۔ دوستو، اڄ دی رپورٹ ہے، 23 تاریخ ہے۔ اڄ ماشاءاللہ صبح صبح the time بارش تھئی ہے۔ تے ہݨ ہی ماحول ماشاءاللہ کافی خوبصورت بݨا کھڑا ہے۔ آسمان تے ݙیکھ سڳدے وے بادل ہن پئے۔ باقی لو you تھی ڳیا دوستو۔ کل جیویں تساں ساݙی ویڈیو ݙٹھی آ، اساں پاݨی شاݨی لائی ودے ہاسے۔ کل شدید گرمی آ، ٻہوں گرمی آئی۔ اڄ الحمدللہ موسم بڑا خوشگوار بݨ ڳئے۔ تہاݙے سامݨے ݙیکھ سڳدے وے بادل آسمان تے، بارش تھی ڳئی ہے ساݙے علاقے دے وچ۔ باقی لو you تھی ڳیا۔ چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو، محبتاں ونڈیسو۔ ماحول چیک کرو دوستو۔